الحمد لله الذي بخلقه رابي درجات من قام بواجب هدي القادر المقتدر العليم حكيم آمدوا والحمد منه إليه وأشكره وأتوكل في جميع الأمور عليه وأتوب إليه وأستمد ويلفا لي العميم وأشهد أن لا إله إلا الله ولي السماوات والأرض وأشهد أن سيدنا محمد رسول الله الشفيع يوم الحساب والأرض اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أفضل الصلاة والسلام. قال تعالى يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون. أما بعد ويا عباد الله قد أفلح من كف عن الملاهي والكبائر وعمل عملا ينفعه في الدنيا والآخرة وخلص لله فخلص من العذاب الأليم وتباعد من السخرية بالناس فإنها تقلب الله وتهاجى عن الوقوف في الأعراض وتهامه وأصحاب تلك المعازي يوم القيامة في نار الجحيم. فيا أيها الناس كفوا عن الأعراض واشتغلوا بما يكون الله به عنكم راد ولا تبعثوا عن أولاد إخوانكم وذلكم وصف ذميم. ولينظر كل منا إلى عيوب نفسه وليحاسب نفسه قبل أن يحاسبه السميع العليم. فرحم الله إبراهيم أصلح له وكف عن أذى إخوانه وأحب لأخيه ما يحب لنفسه فذلك من علامات إيمانه وخلص نفسه من الرياء وكسر وجه الله الكريم. فتب أيها المذنب وحمد الله على ما أتاك وعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك فذلك هو الإحسان. والله ذو الفضل العظيم. وفي الحديث يا معشر من آمن بلسانه ولم يدخل الإيمان قلبه لا تغتابوا المسلمين ولا تتبعوا أوراتهم فإنه من تتبع أوراتهم تتبع الله أورته حتى يبلاه ولو في جوف داره. Muna gode ma Allah. We thank Almighty Allah. Me jin kai mabayinsa. The one who is merciful to his servants. Mun dogara ga Allah cikin dukkan lamarin mu. We rely solely on Allah. Muna tuba zuwa ga Allah. And repent towards him. Muna neman Allah ya muna baiwa daga falalansa. We want Allah to bless us. Mun sheda ba wani abin bauta shi Allah. We testify that there's no except Allah. And we testify that Prophet Muhammad, may peace and blessings of Allah, will be the one to intercede for us on the judgment day. On the grounds of judgment.
you will be honored to be the one to intercede. He would intercede on their behalf. He will be withdrawn from fire. Allah sent salutation upon him. We also send salutation upon Prophet Muhammad. Allah stated in the Quran, we should not spy spy on Ada. And he said, and we should not call names to we do not prefer. Whoever dies from the pain of Allah, he engaged himself indeed, which are better for him in this world. Yeah, I can. And that person acts of these because of Allah. That indeed act of him. And sin also. Stays from teachings of Sharia. Oh, you habit well, and less when is ungodly. Upon your name and Allah says that indeed to the answer. Your own brother. And you on
Whoever spies on his brother to bring up his faults also expose his faults. Indeed, this is what Allah said. أقول قولي لا وعسى كبير الله عظيم لي ولكم المسلمين من كل ذنب فاستغفروا إنه هو الغفور يا للغوا في مجاز طريقة النبي محمد طريقة مجازية يا للغوا نسغناه محمد رسول الله نسغناه من تسليمنا بحقيقة So, read this.
As-salatu wa salam ala nabiyyina wa habibina Mustafa Muhammad sallallahu alayhi wa alihi wa sallam. Gurguje nga masa wa kowa ya hakuri ya zauna ya karbi addu'an mala. Farko jama'a sun shigo nan suna da wasu bukatu wurin Allah. A gaya ma ki daya ayi musu addu'a. Ayi musu addu'a Allah ya biya wannan bukata. Sun bada kudi na addu'a domin sun ce wannan kudi na addu'a ne, yasa kudin addu'a muna ba mala. Bayan haka ana yi dukan jama'a kuma godiya yanda ake kamanta yanda an ka tsara zama. Muna roko ƴan uwa a bada haɗin kai yanda an ka ce ake yin hawwa yau daya in Allah ya yarda kowane juma'a muna cikin masu kai. Malam ya fito ya zo ya hau mambari a yi sallah duk inda kake ce kinka Allah. Da yake inda dai dauka to wannan shine sanarwa guje wai ta ji wani magana mai dadi shi sa tana amfani da ya shi sa sallallahu alaihi wa sallam wanda ta kawo ayi mata addu'a mallan ya samu. Namu yassira kulli asirin yassir lana umurana marati liqulubina wa abdanina fi dinina wa dunyana bi sirri al-fatiha. Allahumma inna nas'aluka amnan wa na'udhu bika min jawli kulli jahilin wa makri kulli makirin وسير كل سائر وبقي كل باج واسد كل حاسد وقدر كل قادر وكيد كل كائد وعداوة كل عدو. اللهم بك نسول على الأعداء والقرناء وإياك نجو ولاة الأحباء والأولياء. اللهم لا تنسنا ذكرك ولا تولنا غيرك ولا تعمنا مكرك ولا تكشف عنا سترك ولا تكنتنا من رحمتك ولا تبعدنا من كنفك وجوارك وأعذنا من سعتك وقلبك ولا تعيسنا من رحمتك وروحك وكن لنا أنيس من كل روعة وخوف وحاشية ووحشة قربة وأسمنا من كل هلكة ونجنا من كل بلية وآفة وآهة وقصة ومينة وزلزلة وشدة وإهانة وذلة وغلبة وقلة وجوه وآتش وفقر وفاقة وضيق وفتنة وباء وبلاء وقرك وسرك وهار وبرد وناب وقي وللال وضالة وهامة وذلال وخطايا وهام وقم ومس وخصب وخلة وإلة ومرل وجنون وجذام وفالج وباسور ونكس وهلكة وفليات وقبيات في الدارين إنك لا تولي بالمياد. اللهم ارفعنا ولا تدعنا وارفعنا ولا تدفعنا وآتنا ولا تهرمنا. اللهم زدنا ولا تنقصنا. اللهم زدنا ولا تنقصنا. اللهم زدنا ولا تنقصنا وارحمنا ولا تعذبنا وفرج همومنا واكشف كروبنا وانصرنا ولا تخذلنا وأكرمنا ولا تهنا واسترنا ولا تبلعنا وآسرنا ولا تؤثر علينا واحفظنا ولا تلجئنا فإنك على كل شيء قدير يا أقدر القادرين ويا أسرى الهاذبين. اللهم أنت أمرتنا بدعائك ووعدتنا بإجابتك وقد دعوناك كما أمرتنا فأجبنا كما وعدتنا يا ذا الجلال والكلام إنك لا تخلف الميعاد. اللهم ما قدرتنا من خير وشرعنا فيه بتوفيقك وتيسيرك وتمموا لنا بهذا الوجه كله وأسوى بها وأسفها فإنك على ما تشاء قدير. نعم المولى ونعم النصير وما قدرتنا من شر وتحذرنا منه فاصرفوا عنا يا حي يا قيوم يا من قام للسماوات ولا الأرض بأمره يا من يمسك السماء
أن تقع على الأرض إلا بإذنه. يا من أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون. بسر آمن الرسول بما آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأطعنا ربنا ولا علينا كما على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا وانصرنا على القوم الكافرين سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين غير مشبه بشر من رمز ذلك سفيه محمد عبد الله غير مشفه بشر من رمز ذلك سفيه هلا هلا ساكم انا بلاس محمد شمس الحق فضلا وشكرا يا حبيب الله وامين يا ربي كل الملائكه اما انا وصلت لك يا ربي تقبلنا وامين مشيما اكوميشنز نوبه كده حالي دين يا يا سوني يا فلو يا قارا دون الله كاي افني اسو ادو اقارا دون ما هو تنفتش مشي مصلاتنا malam bayan jira ina kake zo gurin motar malam na ina kake